ایتا ویرورا دیم ماشاءاللہ چا نصیب بھئی اگدوالے چک کئی خواہ ہائٹی چک کئی ماشاءاللہ پا یو شیس کے بعد دا فرق نیوی خواہ لمبر دا لبوے لے دے مالک سر اخفل رابطوں کی دا ڈیمانڈ نا اس سم نجوڑی گی رور کزتا اس تاسم ڈیمانڈ آگا دا دا شوکی سڑے بالی چال اللہ وسور کڑی ہائٹ چک کئی رسکی یار ماشاءاللہ ماشاءاللہ زکا زتا ستا ویم دا لسو پزے یو ساتی خو نسلی ساتی رور فرنٹ چک کئی بلیک ماشاءاللہ زبردست اور ندی گو رہے خواہ ممتا سے آسان کاری نارمل رینج کے مصرح کا ویڈیو پورا ہو رہے تاکہ دا مقصد دا چالا اللہ وسور کڑی شوکی دا نیدی رور ماشاءاللہ پا مسئلے ہاں کرم نور مال بلکل اصل ہے یو مال با ماشاءاللہ ران نیوی نبا ڈغر والے کت کامت چک کئی جالر ہو گوری ناپ ہو گوری ماشاءاللہ پیور بریڈ کے گئے کم مرگرے شوکی بھی پدی نسل پوی گیڑے زمون دا پیخور دا حیات آباد دا گلبہار مرگری دا دیشی شوک پیدا ہو گوری ماشاءاللہ نوید بھائی دا سوگا خدایا او دا زی ایڈرس تو خواهی مرگرو تا چاست چونگی چوک پی چونگی لمبر ام پاکی یارا چیو بینو آسانا بھائی صحیح دا نوید بھائی سرطا سرابطہ کولے شی اور دا یو جی سیبرا پسی فون کردے دا غیب ملاقات ممتا سرکوم پیلا مال دا غی چک پی دا دا یو نوید بھائی سوگا خواهی ماشاءاللہ ماشاءاللہ یار ہیوی وزنی خواه دا دا کراچے دا ملتان آغا ہیوی وزنی سکیوی آغا رنگ سکی تیار کردی دی وزی سیب چوکی دے چوکی دانی ساتھ لی دی مال چک کئی یار ماشاءاللہ کم مرگرے چال اللہ وسور کردو چی جوڑا علی اکثر پرنگ مون مندے کی یو سالور دانی خرسے کی اٹار اللہ گروپے ماندی یو فیملی واغست وی جواد بھئی سالور دانی نورم علو خو مندے کی نور مال خسرانو ہو ریٹ پی زیاد رات لو سالور واغستی آغا رونو تبنین کدا جوڑم لگیو گوری خواہ جو وی ای پی جوڑا گا انشاءاللہ لمبر دا لدر کو دا ڈیمانڈ خبری در سرنکو نزدی نراشی ور سرکینی رو رشیزو گوری وقت لحاظ سرا پا نسل پا ہر شیز پورا دے رو دا خوالیشی بھی دیشی نو سرا داو گوری ماشاءاللہ بے کیو چک کی دا رسی سے گوری گا اور اب لکھ کے دیکھا پلا فیس چک کی دس خوخا دیر یو حسن میں ور سر اور جوڑا دا کہ دا چا وست بھی اور دا جوڑا لی رابطے لمبر جی سے تاسو خبری کوئی یعنی ویڈیو میں بلکل ہو پورن منڈے کے پسوشی اوڑیر مرگر مال راوست دے ہر یو بے پاری کہ سوک مال کس کی بھی جواز بھی زمان ویڈیو باچے نو دا دیشی نو نزا چانا پیسی علم ملتخ پل لگو دا دا ثواب پترو را ضرورا قربانے شیز دے آغا بے پاری تا ویڈیو آچے ورورا چے گاگ سرا خاطر کئی نور چا سر کی پی کے مال ولاڈی ما سر کنٹیکٹ کو انشاءاللہ تاسو ویڈیو په ٹک ٹاک په یوټیوب اور په فیس بک اچو لکھیږي دا جوړه تاسو کتا نور 104 جوړه د جیدا سکسنو مې نوید بھائی تاسو ته چیر کال کوم جوړه وا چیر دللا سر کرم ته مو دی دللا مې کې دی 104 جوړه کار ها چی دی 104 له کدا و ټیټل وکم په دې ودو لیکل صحیح رستا تصویر بھائی او چی دی 104 ماشاءاللہ کوالٹی چیک کر یار جی سے وہی اتم مہینے دا فارش ہے